میں جناب ریام پل پر اس وقت موجود ہاں۔ تے اے جیہڑے اساں نے بھائی ہن نا، قاسم صاحب اپنے چینل چلانے نا، میں سارے آکھساں انہاں نے چینل کی سبسکرائب کریا کرو تے شیئر کریا کرو۔ اور وزیر اعظم انوار الحق صاحب نا شکریہ ادا کرنا کہ اپنی ایک کشمیری عوام جیہڑا آواز اٹھائی ہے، اس نی عوام نے ڈیمانڈ سنتی ہے نے، تے ریام پل نا کم شروع کیتا نے۔ میرپور آزاد کشمیر انٹرنیشنل ایئرپورٹ، جس طرح تساں اے پبلک نی آواز سنتی ہے، او اس طرح الیکشن تو پہلے میرپور آزاد کشمیر انٹرنیشنل ایئرپورٹ نا سنگ بنیاد رکھیا جائے۔ آزاد کشمیر نے لوگ جیہڑے چینل ہیں، یوٹیوب چینل، دوسرے لوکل چینل، اس اپنی انہاں آواز اٹھائی ہے۔ بالکل۔ اے مبارکباد نے مستحق ہیں۔ انہاں اے گل آکھی ہے کہ اساں جب تک انٹرنیشنل ایئرپورٹ نہیں کمپلیٹ ہونا، اساں آواز اٹھانے رہساں۔ انشاءاللہ۔ اے کشمیری عوام ہے، ایک باجرات عوام ہے، غیرت مند ہے، ایک درد مند ہے۔ اس اپنی دھرتی ماں واسطے کشمیری اج کھڑے ہوئی گئے نا۔ اے کشمیر نے جتنے اوورسیز ہیں، پاکستان نے لوگ بھی اساں نال نا۔ بالکل۔ میں انہاں نا بھی شکریہ ادا کرنا، جتنے بھی پاکستان نے لوگ ہیں، انہاں کی فائدہ۔ بالکل۔ بارش اج جناب نا سارا نظام خراب کیتے ہے، کیونکہ اے اپر آلی سائیڈ ڈرل کرنے پے، اے جیہڑا نا پھٹے پر کھلتے ہوئے تے باقی جیہڑے بن پانیاں چ کھلتے ہیں نا، او پانی آلے جیہڑے نے اس کی رف کرن لگے، تھوڑے مارن لگے کہ اس پوری لائن ہے نا جیہڑی اس نے چواں پاسوں جناب نا اے ڈرل کرن لگے۔ ایہہ جی جیہڑی ہے نا اک لائن جیہڑی ڈرل نی ہے، او اس جیہڑی اے بڑی بیس ہے نا، اس بیس نے اینڈ پر وی نا بالکل کنارے پر اتھا وی اسے طرح اس نے راؤنڈ وچ جناب نا اے ڈرل ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، 15 تاریخ ہے اج مارچ نی اور 14 رمضان المبارک، ہفتے آلا دن ہے۔ تے موسم جیہڑا نا او دوبارہ تو جیہڑا ٹھنڈا ہوئی گیا رمضان المبارک نے صدقے۔ جناب، صبح نی جیہڑی ہے نا او بارش رہی ہے۔ تے ہن جناب اے کنڈیشن ہے کہ کسا ٹائم جیہڑا نا او بارش ہوئی جانی ہے، کنیاں لگی پینیاں، بدل آئی جانے، تے فر مڑی کے جناب نا دوبارہ تو دھپ ہوئی جانی ہے۔ تے جیہڑا نا پلے اپر جیہڑا بارشاں نی وجہ تو جیہڑا رستہ نا او تاں بہت زیادہ خراب ہویا۔ تے جلساں تساں کی اگے وی صورتحال دساں کہ اتھے کیا صورتحال ہے، بارشاں وچ کم جیہڑا نا کس طرح ہون لگیا ہویا ہے۔ تے باقی جناب، اگر تساں اجے تک ماڑا چینل سبسکرائب نہیں کیتا تاں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو، تاکہ بہت جلدی جیہڑے نا ماڑے 1000 سبسکرائبر ہن او مکمل ہوئی جان۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، اتھا تک تے میں پہنچی آیا اوکھا سوکھا۔ تے ہن جیہڑا او تیری ہے، سلپی ہے بہت زیادہ، تے کوشش کرنے آں کہ جیہڑا تھوڑا جا سفر رہی گیا، اللہ کرے اے وی جیہڑا مکی جائے۔ بہت زیادہ کیچڑ ہے اتھا، پتہ نہیں لگنا کہ بندہ چلی سکنا۔ اے تکی سکنے آں۔ اے جناب، فائنلی اتھا پہنچی آیا۔ ہن اس جگہ پر وی جیہڑا نا کیچڑ بہت زیادہ ہے۔ اے جیہڑی پہلی سائیڈ ہے، اس دیاں ساریاں پائلاں جیہڑیاں نے کمپلیٹ ہوئی گئیاں۔ میں کہا تساں کی ذرا کولوں اج ویو کروانا سارا۔ بڑی مشکل نال اتھا پہنچے ہاں۔ اے تکی سکنے ہو دوئی سائیڈ، اور اے دوئی سائیڈ جیہڑی ہے، اے وی ساری مکمل ہوئی گیا۔ تکو، اے اس نے اندروں جیہڑا نا بلاک سارے باہر کڈی چھوڑے نے، تکنے پے ہو۔ او تکو مشین اپر کتھا لگی ہے۔ اس سائیڈ جیہڑا نا سوراخ ہے جیہڑے نا، او اس سائیڈ رہی گئے نے، اے جیہڑی لائن ہے، اس سائیڈ وی جیہڑا نا ہن سوراخ کرسن۔ اس سائیڈ نیاں جیہڑیاں نا ساریاں پائلاں جیہڑیاں مکمل ہوئی گئیاں نے۔ اے تکی سکنے ہو، گو جیہڑا نا بنی کے تے اپر بہی کے نا، اے جیہڑا پھٹا لایا نے، اس نے اپر بہی کے تے ہن اے جیہڑے اپر آلے سوراخ ہن نا، جیہڑے جس طرح پرلی سائیڈ کیتے سن، اس طرح جیہڑا نا اس سائیڈ وی جیہڑا نا ہن سوراخ شروع ہوسن۔ تکی سکنے ادھر مشین لگی ہوئی ہے۔ او تکو ٹاپ اپر، ایہہ جیہڑا اوپر والا بیڈ ہے جیہڑا، ایہہ بنتا سی، تکی سکنے اس نے وی جیہڑا نا کافی زیادہ مٹی اس نے نالوں جیہڑی ہے نا لہی گئی ہے۔ باقی ایہہ بارشاں نی وجہ توں تکی سکنے ہو پانی جیہڑا نا بہت زیادہ ہے۔ لیبر جیہڑی ہے نا پرانی جیہڑی بیس ہے اس نے راؤنڈ چ لگے ہوئے نے، تکی سکنے اس کی رف کرنے پئے، کیونکہ اس نے اندر جیہڑا کنکریٹ بھرن ہوسی نا، پھر اس نے نال جڑن نہیں لگی۔ اے اوپرلی جیہڑی ٹاپ ہے اس نے پر تکو سوراخ کرنے پئے۔ تساں تکنے پئے ہو جیہڑی اوپر آلی سائیڈ ہے نا، جیہڑی اس نی کناری، جس طرح میں تساں کی پہلے ولاگ وچ دسیا کہ اس پوری لائن ہے نا جیہڑی اس نی چواں پاسوں جناب نا اے ڈرل کرن لگے۔ ایہہ جی جیہڑی ہے نا اک لائن جیہڑی ڈرل نی ہے، او اس جیہڑی اے بڑی بیس ہے نا، اس بیس نے اینڈ پر وی نا بالکل کنارے پر اتھا وی اسے طرح اس نے راؤنڈ وچ جناب نا اے ڈرل ہوسی۔ تے پھر جائی کے نا اے تاکہ نیچے آلی سائیڈوں وی جناب کنیکٹ ہوئی جاسی اور اوپر آلی سائیڈ اپروں۔ تے جیہڑی مڈل آلا جیہڑا حصہ ہے نا، اس کی سارے کی رف کرن لگے ن تاکہ جیہڑی کنکریٹ ہے نا، او اس بیس نے نال چمٹی جائے۔ اے جیہڑے اتھے ڈرلنگ کرن لگے ن، انہاں نے انچارج ہن، انہاں نال ماڑی گل ہوئی ہے، انہاں دسیا جی کہ جس طرح اے لائن کمپلیٹ ہوئی جاسی نا سوراخاں آلی، اس طرح سیم جیہڑا نا ڈرلنگ اس نی بالکل اینڈ کنارے پر وی جناب کرساں، تاکہ دوواں پاسوں جناب نا سریے کنیکٹ کراں۔ اساں کی پیپ جانا دسنا نا پیا۔ اے ہن پیپ اس نے اندر جناب سٹیا نے۔ اتھوں ہن جیہڑا بارشاں نا پانی ہے نا جیہڑا کھلتے آ، اے سارا پانی جناب اتھوں چھکی کے نا اس جنریٹر نے ذریعے تے اے تکی سکنے اس پیپے نال جناب نا باہر کڈن لگے ہوئے ن، تاکہ اے جیہڑی جگہ ہے نا اے کمے نے قابل ہوئے۔ کیونکہ ہن اتھا جیہڑا نا ڈرل کرنے سی، لیکن ذرا او بجلی نا کم ہے، تے اے ساری جگہ جیہڑی بیس ہے نا پانی ہے، تکی سکنے بھائی ہور وچ کھلتے ہیں۔ تے کدے مٹی جیہڑا نا اس سائیڈوں جیہڑے نا بیڈے نے او چائی چھوڑی ہے، تے ہن جناب نا اے جیہڑی مٹی ہے نا اے ساری چان لگی، کیونکہ اے ساری مٹی جیہڑی ہے نا اے بالکل اتھے اینڈ پر آئی جانی ہے۔ تساں کی اج نے ولاگ وچ میں ملاقات کرواساں میرپور نی اک مشہور شخصیت اور سب توں بڑا جیہڑا انہاں نا اک جیہڑا کریڈٹ جانا انہاں کی، انہاں ایئرپورٹ جیہڑا میرپور اس انٹرنیشنل ایئرپورٹ ہے، اس نے اپر آواز اٹھانے چ او پہلے نمبر پر ہن۔ جناب منیر حسین خانپوری صاحب اور جناب منیر عاطف صاحب تے جناب چوہدری شہباز صاحب۔ اے تساں تکیا ہوسی کہ اوورسیز جیہڑے جتنے وی کشمیری ن ساڑے، او انہاں کی جاننے ن، کیونکہ آئے روز جیہڑا وا انہاں نی آواز جیہڑی ہے تساں سننے رہنے ہو۔ تے اج جناب میں رٹھوعہ ریام برج پر آیا سا تے ماڑے نال ملاقات ہوئی ہے جناب منیر حسین خانپوری صاحب نی۔ جی السلام علیکم سر۔ جی وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ سر، بڑی خوشی ہوئی ہے ماشاءاللہ ملی کے، تساں کی تکی کے، کیونکہ تساں کی میڈیا پر تے تکی نہ سی، لیکن اج تساں کی لائیو جناب ملے ہاں تے بڑی خوشی ہوئی ہے۔ تے تساں کیا آخنا چاہنے ہو، پروجیکٹ تکی کے تے تساں نے کیا تاثرات ہن؟ میں جناب ریام پل پر اس وقت موجود ہاں۔ تے اے جیہڑے اساں نے بھائی ہور نا، قاسم صاحب اپنے چینل چلانے نا، میں سارے آکھساں انہاں نے چینل کی سبسکرائب کریا کرو تے شیئر کریا کرو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کیونکہ اے بڑے اچھے بھائی نا، انہاں میں دیکھیا، بڑی خوشی نال ماڑے نال ملے نا کہ خانپوری صاحب، میں اج تساں لائیو تکیا، بڑا خوش ہویا۔ تے میں انہیں دسیا میرے نال پیارے بھائی قابل احترام منیر حسین عاطف، چوہدری شہباز صاحب، اساں ساری ٹیم ہے۔ تو اگر او سب نا ناں گھناں تے پھر انہاں نے چینل اپر ویڈیو بہت لمبی ہوئی جانی ہے۔ یہی گل ہے، یہی گل۔ تے میں اج آکھساں، ریام پل تکیا، بڑا زور و شور نال کم ہوئی رہیا وے۔ اساں نے اتھے بھائی سن جیہڑے کم کری، انہاں نال ملاقات کیتی ہے۔ انہاں آکھیا جی 1 سال توڑی انشاءاللہ اساں کمپلیٹ کرساں۔ انہاں نے چینل نے وساطت میں جناب میرپور آزاد کشمیر نی جیہڑی عوام ہے، اس نا میں شکریہ ادا کرنا۔ اور ایکشن جوان کمیٹی ہے جیہڑی، خواجہ مہران صاحب، میں انہاں نا دلوں شکریہ ادا کرنا۔ اور اوورسیز رہنما جیہڑے کشمیری جنہاں آواز اٹھائی ہے اساں نال، اس طرح انہاں نا میں شکریہ ادا کرنا۔ اور وزیر اعظم انوار الحق صاحب نا شکریہ ادا کرنا کہ اپنی ایک کشمیری عوام جیہڑا آواز اٹھائی ہے، اس نی عوام نے ایک ڈیمانڈ سنتی ہے نے، تے ریام پل نا کم شروع کیتا نے۔ اور میں وزیر اعظم انوار الحق صاحب کی ایک اور گزارش کرنا کہ اوورسیز آلیاں اور آزاد کشمیر آلیاں نی ایک اور ڈیمانڈ ہے، بڑی، بہت بڑی ڈیمانڈ ہے، میرپور آزاد کشمیر انٹرنیشنل ایئرپورٹ۔ جس طرح تساں اے پبلک نی آواز سنتی ہے، وہ اس طرح الیکشن تو پہلے میرپور آزاد کشمیر انٹرنیشنل ایئرپورٹ نا سنگ بنیاد رکھیا جائے، کیونکہ بہت ہی ضروری ہے۔ ایک ڈویلپمنٹ ہوسی، ایک ٹورزم ہوسی، اور اس نا فائدہ ایک کشمیری کی نہیں، اس گورنمنٹ کی بھی فائدہ ہوسی، پورے میرپور آزاد کشمیر اور پاکستان نے لوکاں کی فائدہ ہوسی۔ اور اے جڑا منظور ہویا سی ایئرپورٹ 2011 چ، میں امید کرنا کہ وزیر اعظم انوار الحق صاحب ضرور اس پر نظر ثانی کرسن، اور اے بھی امید کرنا الیکشن تو پہلے میرپور آزاد کشمیر انٹرنیشنل ایئرپورٹ نا سنگ بنیاد بھی رکھیا جاسی۔ کہ آزاد کشمیر نے لوگ جڑے چینل ہیں، یوٹیوب چینل، دوسرے لوکل چینل، اس اپنی انہاں آواز اٹھائی ہے۔ بالکل۔ اے مبارکباد نے مستحق ہیں۔ جزاک۔ انہاں اے گل آکھی ہے کہ اساں جب تک انٹرنیشنل ایئرپورٹ نہیں کمپلیٹ ہونا، اساں آواز اٹھانے رہساں۔ انشاءاللہ۔ اپنے چینل پر ہر جگہ اساں آواز اٹھانے رہساں۔ انشاءاللہ۔ ایک کشمیری عوام ہے، ایک باجرات عوام ہے، غیرت مند ہے، ایک درد مند ہے۔ اس اپنی دھرتی ماں واسطے کشمیری اج کھڑے ہوئی گئے نا، اور انشاءاللہ امید کرنا جس طرح اے کھڑے ہونا، اس طرح ایک آواز رہسن۔ اور انشاءاللہ اللہ تعالیٰ نے حکماں نال میرپور آزاد کشمیر انٹرنیشنل ایئرپورٹ نا سنگ بنیاد ضرور رکھسن۔ اور اس طرح اساں انگلینڈ تو آئی کے اے جسلے سنگ بنیاد رکھیا، اساں اس نی ویڈیو بناساں۔ انشاءاللہ۔ اور جس وزیر اعظم ہی رکھیا، انوار الحق صاحب سے میں آخنا وا، انوار الحق صاحب، تساں رکھو اس طرح سنگ بنیاد کہ ایک تاریخ چ میرپور آزاد کشمیر نے لوک تساں کی یاد رکھن۔ بالکل۔ اور نیک دعاواں نال تساں یاد رکھسن۔ بالکل، بالکل۔ بہت شکریہ منیر صاحب، تساں جڑا اتنا قیمتی ٹائم دتا ہوا ہے، اور جڑا نا اپنے جذبات جڑے نے او شیئر کیتے نے ساڈے نال، کیونکہ اساں جڑے نے اوورسیز نا او ایک بہت بڑی طاقت ہیں۔ اگر او آپس وچ اتفاق نال ملی کے، اتھوں تکو کہ عوامی ایکشن کمیٹی نے سارے آپس وچ اتفاق کیتا، ملی کے تے انہاں کہڑے کہڑے بڑے مسئلے تکو حل کری گھندے۔ کہ اج تکو آزاد کشمیر نے اندر بجلی نی جڑی ہے پرائس تکو تساں، آٹے نی ریٹ تے نبض تکو، تے اسے طرح انشاءاللہ اساں سارے اتفاق پیار نال ملی کے تے اے مسئلہ اساں لازمی انشاءاللہ حل کرساں۔ انشاءاللہ جی، جس طرح تساں اتھاں متفق ہو، اساں بھی اتھا کشمیر نے جتنے اوورسیز نے، پاکستان نے لوگ بھی اساں نال نا۔ بالکل۔ میں انہاں نے بھی شکریہ ادا کرنا، جتنے بھی پاکستان نے لوگ، انہاں بھی فائدہ۔ بالکل ہی گل۔ انہاں نے اتھے بھی اساں ہر جگہ کمیٹیاں بنائیاں جی، پورے برطانیہ چ، منیر حسین عاطف، باوا چکسواری، چوہدری شباب، منیر خان پوری اور اساں نال ہور بھی بڑے ساتھی نے، بڑا سارے اساں پورے برطانیہ چ کمیٹیاں بنائیاں نے، کشمیری عوام کی جگایا اور انہاں کی شعور دلایا، انہاں کی دسیا، اور انشاءاللہ اساں جد بھی کوئی گل ہوئی، اوورسیز کشمیری انشاءاللہ ایک آواز پر اساں کٹھے رہساں اور کٹھے ہیں وا۔ بہت شکریہ منیر صاحب، بہت شکریہ، دعاواں یاد رکھیو۔ تے انشاءاللہ پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ قاسم صاحب، تساں نا شکریہ، تساں نے چینل نا شکریہ۔ بہت شکریہ۔ تساں جڑے اوورسیز نی ایک آواز بنے ہو، انشاءاللہ۔ میں تساں نا شکریہ ادا کرنا، تساں ایک بڑے پیار محبت نال آئے ہو۔ بڑی مہربانی۔ دوروں میں تکی گئے، انہاں پچھانی کندا۔ انہاں آکھیا منیر خان پوری صاحب، میں تساں کی ٹی وی پر تکنا سا، فوٹواں تکنا سا، اج لائیو تکیا، بڑے خوش ہوئے ماڑے۔ کیونکہ اساں نے وی جڑا نا اس نے پر ایک آواز ہونی ہے اور اساں تکنے رہنے نیٹ پر کہ کیڑا کیڑا بندہ کیا کیا آواز اٹھائی رہیا۔ اور اس نے جے ماشاءاللہ اس آواز نی جڑی بنیاد ہے نا، او تساں رکھی ہے۔ تو اللہ تعالیٰ تساں کی سلامت رکھے، اللہ تعالیٰ تساں کی صحت دے۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ اوکے جی، تھینک یو۔ جی جناب، کیہو جیا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی تساں کمنٹ کری کے بانا وے۔ اج جناب تساں رٹھوعہ خریام برج نی اپڈیٹ بھی تکی ہے، تے نال جناب جڑے ساڑے نال اوورسیز کشمیری رہنما سن، انہاں نیاں گلاں وی تساں سنیاں، کیونکہ او بہت زیادہ ایکٹیو ہن جناب۔ انٹرنیشنل ایئرپورٹ جڑا میرپور نے اندر بننا چاہینا اور وقت نی ضرورت وی ہے وے۔ تے اساں سارے دعا کر رہے ہیں کہ اللہ تعالیٰ اساں کی بہوں جلدی جڑا وے اس نے پر کامیابی دوے۔ تے اس سے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔